مسلمان پدا واپس مدینہ کاینت، ما وتی اسکیم توکا فیل بیں۔ نی بیا جلدی بکنیں کہ آ باغی، آ حاجیانی واپس آیگا چہ پیسر پیسر عثمان غنی آرا شہید کنیں۔ مہلت دے یک مزید۔ 40 روچ محاصرہ بیتا، 40 روچ۔ 40 روچ تک یہ واجہ لوگ آرا گھیراؤ کتگش، آپ بند، خوراک بند، مل جل بند۔ بس اعلان بی کہ مسلماناں حضرت عثمان ءَ سوائے شہید کنگ ءَ دگہ راہ نیست۔ آنی باز گوشی گوش مدارے سمجھ۔ حضرت عثمان ءَ اے اعلان بی اشو کہ نی فیصلہ اشانی قطعی ہمیشی کہ عثمان شہید بی۔ پدا سرکپ برزا۔ او بندگان خدا، آخر من بزاناں کہ منی جرم چی؟ شما کجام جرم ءَ منا کشے؟ شریعت اسلامیہ ءِ توکا کجام یک شخصی کشگ ءِ واسطہ سئے جرما چی یکی بیگ لوٹی؟ سئے گناہا چی یک گناہی بیگ لوٹی، نی آئی خون ہلارے آ کشگ لوٹی۔ اولی اشی کہ آئی ءَ زنا کتا، زانی ءِ سزا موت۔ دومی اشی کہ آئی ءَ مردمے کشتا، کشتگ، تو خون ءِ بدلہ خون۔ سیمی اشی کہ آئی ءَ دین یلہ داتا، اسلام یلہ داتا، مرتد بیتا، آ ہم کشگ۔ نی من شمارا جست کناں، منا جواب بدے کن، آیا شما اے گناہانی توکا من کجام گناہ کتا؟ آیا من زنا کتا کہ شما منا قتل کنگ لوٹے؟ آیا من رسول اللہ دینا چی برگشتہ بیتگوں، مرتد بیتگوں؟ یا من کسی آرا کشتا؟ اگر اے سئیں کاراں چی من ہچ نہ کتا، آخر گڑا کجا جرم ءَ شما منی کشگ ءِ ارادہ کتا؟ بچارتاں، اگر شمارا شک ہے کہ بلکہ عثمان محمد دین ءَ چی برگشتہ بیتا، گوش بدارے، اگر شک ہے من گواہی دیاں، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ، تاکہ شمئے شک دور بباں۔ زنا، ارے شمارا معلوم نہیں کہ محمد ءَ گوشتا کہ حضرت عثمان ءَ چہ فرشتہ بھی حیا کن۔ حضرت عثمان یقیناً ہما شخص بیتا، آئی حیا، آئی غیرت ہمینچو زیادہ بیتا۔ فرمائنیتے کہ ہما روچی کہ من محمد دست سرا دست ایر کتا، بیعت کتا، چما روچا چہ بگر تا مرچی تک منی اے دست منی شرمگاہ ایر نہ بیتا۔ یک برے مدینہ منورہ ءِ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نندوک ات تو لیٹ اتگ ات اور ازار مبارک، لانکیگ مبارک، گونڈاں چہ چیر تک برز اتکگ ات، ٹانگ قدم مبارک واجہ کم ظاہر ات، بس گوشت ہم ظاہر ات، صرف گونڈ چیر ات کہ ستر ات، باقی ٹانگ مبارک، قدم مبارک ظاہر ات۔ انچو لیٹتگ ات۔ دروازگ ءِ دپا آواز دا۔ حضرت ابو بکر صدیق، واجہ من اجازت ہے، من گوں تو ملاقات کنگ لوٹاں، شی بیا۔ اتر توکا سلام دا کہ واجہ ہمیں پیم لیٹتا، ہمیں حالت توکا ابو بکر صدیق نشت۔ ساعتے رند حضرت عمر آواز دا۔ واجہ عمر دروازگ ءِ دپا حاضریں، غلام تئی توکا آیگ لوٹی، اجازت ہے؟ حضرت فرمان کو کہ ہو، اجازت ہے، بیا۔ حضرت ہما حالت لیٹتا۔ پدا سیمی اعلان بی کہ واجہ تئی غلام عثمان حاضر بیگ بی۔ اجازت ہے؟ واجہ پاد ات نشت۔ لیٹتگا نشت، وتی چادر پادانی سرا یکدم چیر دا۔ گوشی عثمان بیا۔ حضرت عمر ءَ گو واجہ ما آتکیں تو ہمیں حالت توکا ئے اور حضرت عثمان باریگا تو نشتے، پادگ مادگ سر چیر داتا، وتی پاد مبارک، قدم مبارک۔ گوشی عثمان صاحب الحیا، حیا لوگ، اے ہما شخصے کہ اشیا کہ خدا ءِ فرشتہ بھی حیا۔ من نہ لوٹاں کہ منی قدم ظاہر بہ کہ آئی شرم کہتی، آ نشت نہ کا منی دیوان۔ اے ڈولیں واجہ تو فرمائنی تے بگوش، بدکاری الزام شما منی سر جنتا، من کتا بدکاری؟ اگر اے ہبرا چی یکے نیست، نہ ما بدکاری کتا، نہ ما مردمے کشتا، نہ ما مرتد بیتگوں، گڑا بگوش شمئے گورا منی کشگ ءِ جواز چی؟ منی قتل کنگ ءِ جواز چی انت؟ کجام بنا ءِ سرا شما منا را قتل کنگ؟ حضرت عثمان غنی ءِ اے دردناکیں الفاظانی جواب کسی گورا نیست۔ باید ات کہ اشاں وتی غلطی تسلیم بکتینتیں اور حضرت عثمان ءِ درمیان ءَ چہ درتکیں گوشتینتاں، لیکن نہ، اشانی دل ءِ توکا پدا بھی خدا ءِ خوف پیدا نہ بی، خدا ءِ ترس پیدا نہ بی، نرمی اور رحمت و شفقت پیدا نہ بی۔ اے وتی ناپاکیں ارادیانی سرا انگا اوشتات کہ نہ دگہ صورت نے، ما دگہ نہ زانیں، بس ترا را ما نئیلیں زندگ۔ حالات نازک بیتاں۔ حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ باغیاں چہ اجازت گری، داخل بی توکا رو۔ عرض کنتے، امیر المومنین، حالت سک نازکیں اور من نی ترا را سئے رائے دیاں، سئے تجویز پیش کناں، اشاں چہ یکے قبول بکن۔ فرمائنی، کجا تجویز داں؟ گوشی، اولی تجویز منی ہمشے کہ تنیگا مدینہ خالی نہ انت، تئی مجاہد موجود انت، لشکر اسلام موجود انت اور یک طاقتوریں جماعتے موجود انت تئی طرفدار۔ تو اعلان بدے، حکم جہاد بدے، ہنی اے باغیانا صفحہ ہستی ءَ چہ ختم کن۔ اگر اولی رائے سرا تو عمل نہ کو، گڑا دومی رائے منی ایش انت کہ اے مردم درست صدر دروازہ ءِ، دیمی دروازہ ءَ اوشتاتگاں، پشتی دروازہ ءَ، پشتی نیمگ ءَ دیوال ءَ پروشی تو پشتی نیمگ ءَ چہ گیجوار ءَ چکا زیر در۔ مکہ معظمہ ءَ برو، اودا انشاءاللہ تئی گوما اے سلوک نہ بیت۔ اگر اشی ءَ قبول نہ کنے تو سیمی تجویز منی، سیمی تجویز اشی، گڑا واجہ تو اگر مکہ ءَ نہ روئے، شام ءِ ملک ءَ برو۔ اودا تئی طرفدار سک بازاں، انشاءاللہ اودا تئی یک میدے ٹالے کسے نقصان دات نہ کنت۔ نائب رسول ءِ جواب ءَ گوش بدار۔ فرمانیتے کہ تئی اولی تجویز من منظور نہیں، من رسول ءِ روضہ ءِ سائگ ءِ چیرا خونریزی بکناں؟ من رسول ءِ جانشین بباں اور آئی امت ءِ خون ءَ ہمائی ملک ءِ توکا بریچاں؟ اور تاریخ ءِ توکا منی نام اے نبشتہ کنگ بہ بی کہ امت محمدی ءِ خون درستاں چہ پیسرا اے خلیفہ ءَ ریتکا۔ اے تجویز ءَ من تئی قبول نہ کناں۔ دومی تجویز تئی پشکپتا کہ مکہ معظمہ ءَ برو، پشتی دیوالا چہ ڈنکاں برو۔ تو من تئی اے تجویز ءَ را بے قبول کت نہ کناں، پرچے کہ حضور ءَ فرمان کتا، پیشن گوئی کتا کہ حرم مکہ ءِ توکا منی یک امتی ءِ ذریعہ ءَ چہ حرم احترام مکہ ختم بیتی، اودا جنگ بی، فساد بی، بیت اللہ ءِ بے حرمتی بی۔ من نہ لوٹاں کہ من اودا برواں، یا ہمودا بیاں اور منی ذریعہ ءَ چہ بیت اللہ ءِ بے حرمتی بی۔ باقی پشکپت شام ءِ نیمگ ءَ روگ۔ تو اے منی عزیز، من رسول ءِ شہر ءَ یل دات نہ کناں، من حضور ءِ ہمسائگی ءَ یل دات نہ کناں۔ برواں شام ءَ کہ من وتی ساہ ءَ را بدیناں، شام ءَ برواں، منی زندگی بھی ہمدے اور منی موت بھی ہمدے۔ منا تئی سئیں تجویزاں چہ یکے بھی منظور نہ۔ عزیزان محترم، اے بیچارگ واپس رو۔ لمحہ بہ لمحہ، ساعت بہ ساعت حالت زیادہ خراب بیان رو۔ نصیحت باز کنگ بی حضرت عثمان ءِ طرفا چہ، کہ گوشداروک نہ، دیوال اشکنہ، مردم اشکنہ۔ فرمانیتے، ابو ثور فہمی وقتی کہ ات نصیحت کنگا، حضرت عثمان ءَ فرمان کو کہ منا وتی پروردگارا چہ مزنیں امید ہستا۔ من ناامید نہ آں چہ وتی ربا۔ منی گورا خدائے 10 امانت منی گورا محفوظ ایں اور منا امید ایں کہ دہیں امانتانی وجہ چہ من خدائے دیما شرمند۔ کجا دہیں امانت؟ اول ایشے کہ من اسلام توکا چارمی نمبر مسلمان من۔ چارمی نمبر من اسلام قبول کتا۔ دومی ایشے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منارا اے قدر دوست ات کہ وتی جنک نکاح منی گوما کت۔ اور پدا آ جنک بھی پدا رسول اللہ علیہ وسلم وتی دوست تینتو تو دومی چکی پدا من مدات۔ سیمی ایشے، چارمی کہ من اسلام ءَ چہ پیسر اور اسلام ءَ چہ رند من کدی گانا نہ جتا۔ عربستان توکا گانا رواج بیتا، ہر کسا گانا جتا، لیکن من اسلام ءَ چہ پیسر بھی گانا نہ جتا۔ اور پنچمی ایشیں کہ منی دل توکا ادا زنا و شراب عام بیتا ملکانی توکا اسلام ءَ چہ پیسر، لیکن منی دل توکا ہم کدی بدکاری ارادہ پیدا نہ۔ ششمی ایشیں کہ ہما روچی کہ من رسول اللہ دستا دست ایر کتا کلمہ ونتا، آ روچا چہ بگر تا مرچی تک من وتی راستی دست احترام کتا، چشیں جاگہے ہم ایشرا استعمال نہ کتا کہ بے ادبی۔ اور ہفتمی ایشیں کہ وقتی کہ من مسلمان بیتوں تو ہر جمعہ روچا من یک غلام آزاد کتا، ہر جمعہ روچا من یک غلام آزاد کتا۔ اور اگر کدی منی گورا غلام نہ بیتا، گڑا من پہ قیمت دگری غلام، گر دگری گورا غلام گپتا اور من آزاد کتا۔ اور ہشتمی ایشیں کہ زمانہ جاہلیت یا زمانہ اسلام، کجام بھی یک زمانے یہ توکا من زنا نہ کتا۔ اور نہمی ایشیں کہ من زمانہ اسلام یا زمانہ جاہلیت توکا کدی دزی نہ کتا۔ اور دہمی ایشیں کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگانی توکا حافظ قرآن بیتوں۔ اے 10 چیز امانت منا گونا، من خدائے دربارا رواں، منا وتی رب ذاتا چہ یقین ہے کہ آ منی سرا مہربان بیت۔ عزیز محترم عبداللہ ابن زبیر حاضر خدمت بی، عرض کتی، اے خلیفۃ رسول اللہ، اے وتی 700 مردم سلاحانی گوما اتکگن تئی جانثارا۔ اگر تو اجازت بدی تو اے 700 مردم ہم اے مدینہ نقشہ بدلے جا۔ فرمائیتے کہ منی خاطر خدا رسول واسطہ شمارا دیاں، تو منی خاطر یک مردمی مکشے۔ یک مردمی خون آرا مریچے مدینہ توکا پہ منی خاطر۔ عزیز محترم زید ابن سعد حاضر بی۔ آئی عرض کو، اے امیر المومنین، مدینہ انصار اور مدینہ باشندہ دروازہ اوشتاتگ، ڈنا منارا دیم داتگی۔ لوٹنتے کہ ما ہما روچی کہ میدان احد محمد کشا اوشتاتا بیتا اور ما میدان جنگ وتا قربان کتا بیتا، مرچی مارا موقع بدے کہ ما خلیفہ رسول واسطہ بھی وتی جانا قربان بدے۔ فرمائنتے کہ منی حمایت کنگ لوٹے، منی نصرت کنگ لوٹے، منی مدد کنگ لوٹے تا، تو منی نصرت اور منی حمایت اور منی مدد ہمیشی کہ منی خاطرہ کسی وتی زہمانا دتکا چی مکن۔ من کیا بجنا؟ کیا را بجنا؟ اے بے سمجھاں، ایشان سمجھ نیستی۔ اے ہم منی محمد باغ پل۔ اے ہما چمن پل کہ محمد وتی دستانی گوما آپ داتگاں۔ اے مرچی اگر اے بے سمجھ بیتگاں، میں شانا چاری سر زہما بکشاں۔ اے ہم شکر۔ ابو ہریرہ پیدا گیا۔ رسول اللہ مدرسہ اولی اور آخری شاگرد۔ سبحان اللہ۔ ابو ہریرہ ات اور گوشتی کہ واجہ، تو کسی کا گوش نہ دارے گا۔ منا معلوم ہے، من گندگاں چی بہ گئی، حالت بالکل نازک اور خراب ہے۔ تو یک اعلانی بکن، ہزارانی مسلمان قربان بیگا حاضر بی۔ تو پرچی اعلان نہ کن؟ گوشی، او ابو ہریرہ، تو بھی منا ہنچو گوشے؟ آیا تو یہ ہبرا را پسند کنے تو تمامیں دنیا ءِ مردمانا گوں منی گوما ہور قتل بکن؟ حضرت ابو ہریرہ ءَ گو، تو کجامی یک مسلمانی ایشی ءَ پسند نہ کن کہ ترا اور تمامیں دنیا ءِ مسلمانانا قتل بکنتی؟ تو چی گوشگا ئے واجہ؟ گوشی تو مرچی قرآن ءِ آیت بے ہیال کتا؟ سبحان اللہ۔ ابو ہریرہ، تو وہ پیغمبر ءِ خاصیں شاگردے بیتگے، تو قرآن ءِ اے آیت تئی ذہنا چی شو؟ تو بھی جذبات توکا اتکے؟ تو واجہ کجا ہے؟ یہ سورہ مائدہ۔ سبحان اللہ۔ سورہ مائدہ۔ انه من قتل نفسا بغير نفس او فساد في الارض فكأنما قتل الناس جميعا۔ ابو ہریرہ گو، واجہ منی ذہنا چی شتا، من معاف کر، قرآن چی گوشگے؟ انه من قتل نفسا بغير نفس، ہر مردمے کہ یک مردمے بکشی، حالانکہ آئی کسے نہ کشتا، آئی سرا خون نیستیں اور ایسی آئی را بکشی، او فساد فی الارض، یا ملک توکا فساد کنگے واسطہ یکی را بکشی، فکأنما قتل الناس جميعا، آئی یک مردمے نہ کشتا، آئی بزاں دنیا ءِ تمامی مردم کشتا۔ مقصد چی بی؟ بزاں فساد ءَ بنگیری نا، آ ایشیا چہ بیرگیری، آ کو ایشی مردم کشگ بیتا، ایشیا چہ بیرگیری، ایشی مردم کشگ بیتا، آئی چہ بیرگیری، کشت خون بازار گرم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ خاموش بی، لاجواب بی، سر جہل کو میزاں میزاں ایر کپ شو۔ عزیزان محترم، انچو کہ شما اشکت کہ رسول اللہ پیشن گوئی کتا کہ حضرت عثمان تو درجہ شہادت ءَ فائز، تئی موت کو شہادت بیتی۔ تو یہ پیسرا چہ معلوم بیتی۔ حضرت عثمان خاموش، انتظار توکا کہ منی رسول ءِ پیشن گوئی کدی پورا بی۔ دنیگا ای جمعہ شپے، بانگواہ وقت، روچ دنیگا در نیتکگا، ورگ و ہچ نیستا، ارادیت بروت، ورگ کہ نی، گڑا ثواب مردم بکمائے، روچگے نیتی کو۔ اور ہمیں صحبہ وتی بی بی ءَ را، نائلہ ءَ را گوشی، نائلہ، مرچی منی شلوار ءَ بدے من پادا۔ لاکی کی بستگی تھی، گوشی، مرچی من شلوار ءَ پادا۔ بی بی ءَ شلوار، شلوار پادا، آنجے کی مہر بست، لاکی کی کشت۔ بی بی ءَ جست کت، خیر مرچی تو لانکی کشتا، شلوار چیا پادا؟ بچکندگا لگے کہ دوشی وابے دیتے۔ دوشی من یک وابے دیتا۔ چارا منی واجہ محمد پیدا۔ راستی نیمگا ابو بکر صدیق ایں، چپی نیمگا عمر فاروق ایں۔ پیدا منی نزدیک ءَ رسے، من ءَ گوشتے، عثمان، اے جلدی بیا مئے روچگ ءَ نا، افطار مئے گورا بکن، دپا مئے گورا ببوج عثمان۔ من اے واب دیتا، معلوم بی کہ مرچی من رواں گوں محمد ءَ دچار۔ منی دپبوج ءِ بندوبست ہمودا بیتا۔ نی ما اے واسطہ لانکی بدلینتا، شلوار پادا کتا کہ من نزاناں باریں منا چہ حالا شہید بکناں، منی ستر پچ مبی۔ فلست أبالي حين أقتل مسلما، فلست أبالي حين أقتل مسلما، على أي حال كان لله مصرعي، على أي جنب كان لله مصرعي۔ اے ہمے وقتا کہ وتی لباس تبدیل کتگ، نشت، قرآن پاک پچ لگے تلاوت۔ ہمے درمیان چیزی بازیں درخت کپتن کلات سرا، لوگ سرا۔ اور یک تیر دور داتش، آ تیر محافظہ را لگے۔ حضرت علی غلام قمبر اوشتاتگ، آ بھی زدگ بی۔ دروازگ ہم سیڑھیانی سرا حسن حسین اوشتاتگ اتاں، اے بھی زخمی بیتا۔ سر کپت برزا، برہنگیں زہمانی گوما یکی دیما کرتے۔ حضرت عثمان سر جہل قرآن۔ یکی بے ادبی اور گستاخی کو، حضرت عثمان ریش مبارک داشتاں، سر جھنڈے لگا۔ چمے تو پچ کتے کہ کئی چارتے۔ ابا تو، تئی پت اگر زندگ بیتیں، اے کار کہ تو کتگا ناراض بیتگا۔ آ راضی نہ بیتگا۔ آ ناراض بیتگا ترا چی اگر تئی حرکتے بیتیں، شرمندہ۔ یلا داتی حضرت عثمان، اے کم شو۔ لیکن اے دگہ نہ شو۔ اے دگہ نہ شو۔ عزیز محترم، یکی زہم کشت، چست کہ زہمارا۔ آئی نام ات کنانہ بن بشر۔ آئیا وقتی کہ جنگا لگت، بی بی نائلہ دیما مدن منی خلیفہ آئی۔ دست دراج کو، وتی دست لنکک برت۔ دگری آسن سختی گون دور داتی پیشانی، پیشانی ترک، خون قرآن تاکانی تہا رکھ۔ دیم سجے خونا چہ سہر بی۔ اور کجا خون بی، کجا رکھتا؟ یک آیتی سرا کہ نبشتہ ایں، فسيكفيكهم الله وهو السميع العليم۔ اللہ تعالیٰ فرمائنے، فسيكفيكهم الله وهو السميع العليم۔ اللہ فرمائنے کہ تئی خون دیر گرگا من بس۔ من اش ہم کت کہ ترا چے گوشتے، من زانگا ہم کہ چے گئے۔ عزیزان محترم، ثعبان ابن حمران دومی ضرب، دومی ضرب گوما عثمان غنی 40 روچ شد کن جان پش نہ کپتگا، سر لیٹی بنا کپت۔ اور بنے کپگے گوما کلمہ وانان بی اور جان جان آفرین سپرد بی۔ اے دردناکیں واقعہ غم نصیبیں نائلہ چمانی دیما بی۔ آیا دی کہ حضرت عثمان آرا کارچے گوما آئی سر مبارک آرا تو پس پیما ہلارش۔ بی بی دیوانہ بی، سر کپت برزا۔ اشی مسلماناں امیر المومنین شہید بی۔ امیر المومنین دوست سر کپت برزا، دگندا معاملہ ختم بیتا، خاک و خون توکا لاش عثمان تڑپگ۔ اے رقت انگیزیں خبر مدینہ شنگ بی۔ درست پیداگا مدینہ دروازہ شاہ عثمان لوگا، بلے نی ادا چے پش کپتا؟ بتی مرتا، چراغ مرتا، لوگ تہارے۔ حضرت علی ء امام حسن و حسین آناں شہمات کہ شمارا مئے ادا اوشتارینتا بیتا، شما پرچے نہ روکتا؟ اشی ابا ما و روکتا، اشی مارا زخمی اش کتا، نی شتگا۔ ما زانا اشتگاں۔ عزیزان محترم، دنیا انسانیت توکا اے واقعہ سرا ہر وھدی کہ دنیا انسانیت اے واقعہ را غور کنتے تو آ چند قطرات ارس ضرور بچنتے کہ اے مسلمان و مسلمان گوما اے معاملہ بکن۔ کدام دل کہ ازیں واقعہ دگرگون است؟ کدام دل کہ ازیں واقعہ دگرگون است؟ کدام کس کہ ازیں حادثہ جگرخون است؟ کدام کس کہ ازیں واقعہ جگرخون است؟ کدام جان کہ نشد سوختہ ز آتش غم؟ کدام جان کہ نشد سوختہ ز آتش غم؟ کدام چشم کہ او اشک بحر جیحون است؟ کدام چشم کہ او اشک بحر جیحون است؟ عزیزان محترم، شمئے دشمن وتت بی۔ اور مردگ، ہر ڈولیں مردگی بی، آئی احترام نی لوٹی، احترام لوٹی۔ جمعہ روچا عصر وقتا شہادت عثمان۔ حضرت زبیر ابن مطعم نماز جنازہ وانی۔ حضرت سعید ابن زید گوشت کہ مردماں، شما یک ہنچیں بدیں عملے کتا کہ جبل احد کوہ اگر بترکی ہم مشکل ہے۔ حضرت انس فرمائے کہ خادم رسول کہ حضرت عثمان دانکہ زندگ ات خدائے زہم جتک توکایا، حضرت عثمان شہادت رند خدائے زہم درتکا قیامت تک جتکا نرو، ای امت توکا فساد بند نبی۔ عزیز محترم، شہادت عثمان نے خبر بسجے مدینہ شنگ بی، ملک توکا شنگ بی، ہر جاگہ شنگ بی، باید ات کہ نی قبر انتظام بکنے بیچارگے، بے گور و کفن لاش کپتا ہے۔ قبر انتظام بی، باغیاں اعلان کو کہ ما اشیا را جنت البقیع توکا کل بے گنے۔ جنت البقیع کسے مسلمانانی قبرستانی۔ حضرت عثمان